كم دوبانا هي عقارك. السلام عليكم ورحمة الله وبركاته وأنا كي خضراء مرلباد أبدا السلام يا برشدة إذا أنت على هاي كسيوا من هاي ده مش ما تو ماتش من وراح ده وراح ده من الشباب أبدا السلام إنا ده هي نعور منه عف ما تقوم هون سمعها دواتن هذا بخضر ولي السلام عليكم مرحبا وايد السلام يا ناسيتهين في عنتهين أنت دبعت اسمه دواتن ولي رصعته ونصور يعني مرلباد وحندوني أبو شدة إذا بتشعل يكون عنا برامج كدور كوينكي وحترك أبو شدة إن أسود عيان تلفون كان صاقرة عن 6 وضعون إنسان عند أبطال سحر كأديجنا يا اللي باتوين كأديجنا إن إلهي سبحانه وتعالى كقاضي ومضى صومالي قف البورد بعطوه هذا آمين يا ربي أختي آمين إلا كان ذا قف ديار صور راعي يا رجال مو صور راعي أبسلوتلي صوتي تجاهولي سي عروتي سي بسنسيدي سي صح oo dhibaato ku dhacday marka dhibaatooyinkan la isuu aad badin salaamay dhibaatooyinkan sixirka la adeegsanayo dadku ay si cusboonaysiinayaan waxaanay wadaan ana waxa ka yaab wax laga faa'iido bal qof qof walaalkiisa sirxay muxuu ka faa'iidaa sixir oo su'aal naam ya khadra khasaara khasaara een waxa wax duqeynay waa un ehel waxa wax dhiba waa ehelka ehelko dhana ma xuma kuwa shaydaanka qaado u weeyaan anuu waxaan oranayaa khadra ahaan shakhsi ahaantayda inuu ilaahay soo hadeeyo oo waxan ay ku jiraan ay ka tanaasulaan waa iiman la'aan amaalay waa qayb ka mid ah iiman la'aanta marka bini aadanka ilaahay ba hadeyn kare allah hadeeyo waxaan ka tagay umaleen may inay jirtaa amaal ilaahay ma ku dhaasay ya waar hawadii iska kulul anaga iska khayraysan nimay ilaahay ku jirna ya alxamdulillah alxamdulillah inuu ku caafimaad amaal ilaahay idaayo amaal waqf wanaagsan waqf xabiiba waqf ummada islaamka u taagan oo aan qabiil ku saleysnayn oo aan waji garad ahayn waqf ummada ilaahay u cabiidiyay amaal amaal way ducaysan tahay khayr allah siyaan leeyahay dadka ku xiran beejkeedana waxaan runta idin sheegayaa qof xabiib aad ku xirantiina ogaada jazaakallahu khayr wa fiillah ma santay in waxaanu sheegayaa waxa ay raadaba ummada soomaaliyeed in especially dadka sirxa ama dadka markasta xumaanta iyo waxyaabaha foosha xun la isticmaalay adeegsada waxyaabaha dhufiga mar soo qaaday timo yar laga jaro la sirxo iyo maxay tahay mar yar urtaadi yaa ama dhididkaaga la qaado meel lagu soo tuuro wax la isu qodo meel lagu rido waxa sunti alla ka weyn kulli qofka aad ku sameysay isaga waa adoon saado kala kulamida laakiin waxa jira irka ilaahay subhanahu wa ta'ala labada malikeena saara maalin kasta waxa qoran xumaanta iyo wanaag iyo qoran bini'aadamka een marka waxa weey qoraal kala dunidan aan ku joognay wadankan aan dhalaalkan aan joognay caafimaadkan aysan wax weyn mataa dunida waa mataa qal wax yar oo transit baan ku nahay way hadeen transit ku heen maalin kasta shan inta soo qof fadhimato milyan ma soo noqdaan mise weydiiso ma soo noqdeen waa maya xumaanta qofka sameeyana mar walba qofka walaalkiisa muslimka ardigiisa iyo maalkiisa iyo quruxdiisa iyo garashadiisa iyo aqoontiisa ka xumaaday makhruuq ka noqdaan ilaahay subxaanahu wa ta'ala uu ku eegaya horta qofka sabirkiisa la eegaya laakiin wixii ka dambeeya way ku soo noqonaysa leena qof qod walaalkiisu qad isaga ku dhacay maqash naxam qod walaal ha qodin haddii qodinna ha dheere inuu ku dhici doontida ma ogid ma ogid marka waxyaabahan sixirka la adeegayo bini'aadamka loo adeegayo qofka inanta khadra imko walaashay waxa ka timid all the way from canada calgary alberta west side can begin and waxay tagay u soo goosatay ee hudheel qaali u dagtay ay isu soo kaliftay ee caruurteed uga timi ay dadkeedii bisnisyadeed uga timi shaqooyinkeedii makhaayadeed u furnaa uga timi inay barnaamijka doorka weynki wax tarka bulshada ay la qayb qaadato ay ii timaado haddaba anigu maxaan ku caawinayaa aad baan ugu faraxsanahay aad baan ugu faraxsanahay inaan amalkiisu u imid oo maanta soo bandhigtay oo aan arin aan inaba caadi ahayn ay ka dhacday Soomaali Cable maanta صح مركو واحد غير ركور كنا قلنا تونت وي شها سيدو كوي هرو غلان بيو غريسا وحن هدف كدو وحن مدنا او تيمادا هلكا اني ديباتدا هيسبتا اي لوس لوو سمي اني سو غوبيسو هدبا شيكادو ماها غوبيسو قرو وخي او بني ادم كو وخي سي كا غورما هو شيكاديسا دوخ ماها وحا وحن باهنا كاله حلكي هدبا شيكادا سينو حللنا برامج كمان سو باندغنا ددكو وين او شيغنا انو سحر جيرو ان لا سرحاي اني سدو هدا سحرتا انو فاميلي وخ دد فاميلي ودا سدو هدا وا فاميلي ان حاجيغيدا لا سحدا انا كنت جعل عروته او دراي ولي وا جعشه دسا او غشو انكيد حتا كو دنت سحر وين انتي هلكا والله هدا ان دا او سي عجل ميدو ساحتين waxaan anigu indhaha ku arkay hadda waxaan u baahanahay xalkeed wuxuu noqonayaa horta xalkeed wuxuu noqonayaa si habli wada sheegay barnaamijka la soo qabgay ugu leeshi in qofka loo duceeyo oo ducada wanaagsan tahay dadkeena nagu jira facebook iyo ugu jira kala bad dadba niyad fiican oo qalbigood wanaagsan oo ka caysa ducadooda intee raacay tantay meela ka baqbaqleysayde aqoontoodu gaabantay uma jeedin waxaan jeedin qofka deeply la wadniisu oo qalbigiisu daacad yahay in niyada ka duceynaya walaashi uu duceynaya markuu qofka uu duceeyo walaashi iyadana ducadeedu way ka caysaa dhibaatada ka yaraanaysa
مركا السحر كان لأديك سنة والله ما فينا ضد بضنا ساحرين أجره وبن آدم مركي قال وان سحر وأديك سده أنت صومالي ملك سيرتش وكتش وحي رادني شيطان يرادن شيطان وشيطان الناس وقبوا قف قاسين قالوا إني شيطان بقى يكنا أصادري ويا شيطان كفو الحمد يسلام يعني قريت شنكنا والله مد لكن شنكي إنسوا وذا شو غانوا ضد بضنا بيمكنك حتى absolutely إن هجرة ها ما قرن بانو مدنا أنا وأنا هسي قرآن كأكيد نبي قال عليه سلطة وسلام بلو إسلامي لكن كأنا جانا لا صعدة وكان أنا جاي فيلم شنو ده نيو وحن سمعني يتع وحول بنا نجا ضوبة و recording و life every time سجع نجا هذا مركز ضد كان أنا وحن قباد ضد كوحي بدي كشكان ضد كشيعها ولا ليالو شيعها كشكان الناس كان كودو أهل كا كاسا مصيبة سنة كأهل لو تعي كود حجرة الكوار أمل ما حد عايق شاشية هو يدا نمي يقانو هو يقار نمي يقانو انو مالاك خطيئة دانا كاملها ها لكن كان اهل كاكوة بل هادا عانيقة تصالي عروتان داليانو دالك حاجة مي اسم كيجي ستان ماي ابو لكن مالانتا يدنتان محمد وقالي محمد خطرة لغو قبل قلو قلي صوما صح قاس دا اونا تاي مقع عان لهاني صوما هو يدا لغو يعلا مقع واسح سو الدنيا دا يا مقع ترد يا هايستا يقع هايستا لكن هادانا وي خسارة المهان مساكين تا اسكدائي إلهينا كبقى أنت دبان أو إسلام أو أن كان يكسو أركن يروي لبجر بنتي أنا شو أقول هلا سعودي وحان تجي لبجر ما كأي مدينة تاجن تاع أهرن تنس كي له أمل أجيد أجمع اللهم نجينا من شر مدينة الشيخ وحوجينا مساجدك أكتس كيالي والله والله ناب أمالي أنت قف أو مليون أو تاجن أو سحر كا أو سحر كا مركز سويري بيت الله يجيب أبا أهرن تن تاجن أوب سوري حبيبتي بيت الله يجي بابا حالة دي سهل كان مرة يساعي إذن كوكي مدوير كفار كنتري حاضر مالين سهل بلا الشياطين ها مركاوي حيري سمرة قرآن باني دوكو أخرين الحمد لله أمالي ميلان قرآن ومرين مالين كان يلا بجر بنتي واي ربطان كيوشان عنو كايمي واي وقبر دي قرآن قصو صار نعم جانورا نقوضي يكحي قرقي مركان صون نقوان وحيدا نصوى بلا بنايا هرت الشيء كذا عدوك أسوأ كاتوك هذا أصلي موقف لو حضرت السحر كي أنت السحر لو سوي دبي كاتون أي تري صدق هذا أنا هرت واحد أسوأ كبا غاب واحد أسوأ ماشي اللي يقصون كتورة هذا ضد كضد بقى واحد كذا روحان له وأنت واحد كرسي ما نروح يدوب كشعلانة يا مقصادي كشعلانة يا مقصادي سيد دورهم كو استعماله يعني ده واحد كرسي ما كان ضد كضد حق قاضنا يوم إسكال عليه إسكال عليه أنا واقع سايق قدام بس هرت هذه الضبوقات ماري سوري لما قلت لك زين ما تقبلت ما يضر ولا شيء ما كمان اديك اديك كمان جديدين والله حديده الله يسيو دم تتكلم قصه دقيقه لكن هذا والله هو استعمال والله هو استعمال هو سبيشال حبيبتي لكن وين جوجي اسلامت انا وحنا وقعت هو هو صدق هذا ما هو يدي معان شعلك دشاي انا اقول وحا لها معانك كو قبتي فرق كان روحت بدون كو كل ساعه اكسايتد بابا نهاب لكن اني شفت هذه اي ولا قضي وما نيسن هذا اوكي مركز انقش قدر لها كي قبل ديدان قدر امال انت كيل انت هذه كسهرتي الهي بالامر كي صافي باكيدي قعنت و خدنا جعيل او قبت انت قادي اي دارديدي ميل كقضي بابا انجليبا بس سحرك اعصت انا ما اعصتي لا لله وانا اليه راجعون حامن اطوري بفرانت وان ربا او كلي بان او اعصت انه ملي موج وي الله اعلم هذا ماشي كو اصلا مقرنسه انا هو دار دار الحديد ماشي انا كاغا شيكيني ماشي هورتو وحي هاجي دمك غورغي ايبسني غورو داق يار بو اها وي دار دار ها دار دار برنامج غدال فريست باك يار ديغا باقي يردي من داقي وينيني اكستند وين بانك دغني مركه ميش ام بو كجرا ميل اي تايبا وي اي الهي وحان كبري يا امه الاسلامك اي ولاشي امال فيروس كو كجرو د الهي وحد ايغا بريدا ان الهي سي بسيط اه يو سحر سي بسيط اه مركان حتى مقالده كنا قبو ان ان سافر قالكي اسو بخي اون خلاص حالي يقول هذا وبيو كتر ميل يقول وبيو ميل فوق بالو كتر بدا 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 بيه وحلم يقول بكرو ذهب كاني وذهب وذهب كتشب صوماليا بسم الله الرحمن الرحيم واكل الذهب كوبل اسكو حوا حولجني واب حولجني واب كواب حولجني ولا بالذهب عيرنا ما هنا واتشب وها عيدهان شريرو وحنا اسكو دردران ها وحنا اسكو دردران البلوكات كان انا هنا الذهب كا ها ايوا مدو تو وحا بها لو سو قوشي سيكو سو يا صادق على امالي الكوار شرات من الحلنا الله امالي محسس وانتور بهالكيف كيفي كيس الحشيش كان كريدوان كعب قايبا أنا جاب أنا كاسي حبس قايبا كاتون كان كيو كراو أبو هذا قطار بس كان بس كان بس يقطع حشيش كبير ذهب لكن مو هذا أمال لك إن هذا نايس ديزاين ذهب مو قلت بدنا نسمعها أب أبسلوت لا هيك محمد سوان طورة وان طورة I love it أنا هذا تان تبي تبي تان مري يسعودي ما أنا كرادة ملا فرانتك وين
how much I love that ring. I don't know why. Why? Frantiya kala oo eegwan soo qatay laakiin doesn't have a tiger eye. What? Oh, tiger eye barta. Tiger eye gaasama ku khafifay. Islam to maybe waxay ogaatay inaan jeclahay oo aanay fan of tiger eye. Tiger eye dhulkiis waan jeclahay. I love that color. والله محاد يقول قصدنا ما يسكت لبنا دونك عمالي لسموق عمالي لسموق لكن أدونك واحد وقولي بتبضن أدونك واحد وقولي بتبضن اللي بعطوا السكس هاو كريرات وما هو كلويناتي اللي بعطوا واحد وقول ضرا قفوا لك إلى هاي سبحانه وتعالى عاف ما دوسي يمال وسي يقرش وسي يقون وسي يوح والبوسي إلى هاي سبحانه وتعالى فرع أنت أتاري إلى هاي أرسال قدي سنقطة أما نصيب كي سنقطة كيرا هذا حاسد وانكو حاسد يا النعمة دا إلهي كسيان كازولي كاسا وقدر هذا ونصيب درن أيان درن ومدرن هاي ستانا وهذا واحد أقصى عنه أنا هذا إسلام ما هي ستسموه أمال صاحب أخوش يا دريالتي إسلام تجا هذا ناين دبي بعج عجين نساء وعيال إلهو عمر وعيال واحد عمر عف ما خلا وصوبا مصيرة كم إلهو إلهو خاتم خير له خاتم خير إلهو عمر عف ما تغبى عمر دري عف ما ذي عمل صن وأنت اللي قدو عيشته أوكي هذا يضو وقت بيحكوا جتابع عيال نمدر لكن هذا لينك ومن عيال القنبة وابع عيال القنبة ما حد توقف أيدي قدافه come on baby أيدي بهذا دافت your 3 years old هذا يدو وتقريبا 2 years بيعطوه دقيقة تو ما كان وصلت يدو بسمه أوكي تو child سماها كل واحد يجي كلا يعني وحياة بكرين كذا سماها ها وح وح قصة يا وانينكا للكيس ها و و و و و أطارها هو أطارهان مركا أسرع جل أسرع أو راحيسة أطارهان وحدي لها ولا لو إرسق إلى هبة بذي الدنيا دوي وانتهي كومبتيشن وانا لقى شيء أطارها أنا كولالكيس وا ولالكيس هذا أطارها كلمة جري يا أخي استوب طوب يا رب ده فرح الله كعبد آد إلهي عفس ويديسو أولاد هذا ذلك وتهين عفس ويديسو بليز بليز محمد ما أركيسي محمد ما أركيسي أنا قادر بنتي الله يرحمه ما أركيسي لكن do something yourself man ويدي سعفس خطر رأي صدح هذا عروري ولا الكع أو خير إلى هنا كحشو أكرد هذا نفير قلت كلا بدل مترها وشلا آبا قلي ويكيو قلي وما هو بدوس قلي يا ولا وده قلي عيد هدي الدين يا خير وخلق الله يبلا الدين لها واللي بقى دونك وحق ضر خضراء لقى مس أم حيا لقفك عرض قبل آدم بحق إست أم قفك قف دله أم قفك قف يعني حق سعنا صح قفك أم بقى سام حيا قبل عذاب قبل قلنا كبر ناسا أدي أدي نفط هذا واحد كل شيء يتقمض أكل شواء كلام دفوا كلام لبع تنفت على أداء كم سول أداء كاتق أداء أداء كوش التواب من أدو كريج كوش شخص وكو قارو له كوش سبحانه وتعالى وصح كبن آدم يحق بن آدم كلا قرن أيوه يعرض بن آدم كلا قرن أيوه صح يحق ضربت كل جد الأيوه this is not for you absolutely تا إله بحسابه تاس إله بحسابنا نعم الله قامنا سامح إلا إلى قفك كسامحه صح وجد كيسات قشيت هاد كوب مرسى جدك وصح لكن ابن عقله يا عقل قالوا فهمه يطلع آه كرشدة سياشة إلها كبقى عفس ويديستا ورنينو ناقتا وسبرينكا كوكو هايسا خدرك هافا هنسينا يسا خلطكا برادر لسن يو نو هو اي ام قلبي ايقوى النظيف دا عدبان اهي انا انجعلا ودري هابني مالدين كريني إلهي مرخاتك مالات يوم القيام والذي سو استاجين دولا عيش كيو إذا قمو بإذا قمان ايه إلهي كحشوه خطر مخايد بطلية دولار مخايد مر هذا الله يا حبيبتي لكن بريقي هوري قول قان انت سنترتين دادك وحلق سينجري كوا وحلق سينجري بو كمي دها دواب الله شعيد ما وحلق قفك وعنت لاضعنا قفك بحسيسون بابك وعاي اما قحضة اما كنت بهدلة هادنا قفك قلكم غي قانا وآبيه لبادو المها يا الله وآبيه لباد ومرضا كوبت والله ومرضا كوبت إلهي لقو ما كان وآبيه لباد هدي ما انت إلهي سوجيه مدلي كي أنا غيان كي غاو المهي لكر الله واي إلا هيرك أكو دمال لها أعود بالله إلى هبي وما بكينا كوان إلى هبي وما بكينا دمال كودي سبحانك إنك هي إيداي آمين لكن إلى هاي كبخان مساء أوي سولي سودين ولا كلا خرينا كاس كاس وكاس وقصب عنا أنا وحلا يابلي وحلا يابلي ومضي هذا وحنا قط نوع من الحاسد نوع من الحاسد قفكو إلى هاي وحوسي كما قاعد ذكرت واو
إلهي بسيء هذه قرط نقطة هذه حول نقطة هذه عقل نقطة أبت إلهي بسيء العالم كله صاحب حي الله عز وجل هذه أنا شيء الحمد لله وحد هاي ستين قف قنا كل إله أداسية وزائد أنا قنا نصيح يا رب لكن أنا هذا مجرته نوع من الحاسد ما خايده يقول هو ريستا أما القرب قد جنا هاي ناقص وما ليه هذا حيان لحد عصتي أنا ونيروبي بنجري وهذا السكند أو نيروبي عن هذا القرآن بلي وأخرني أحد بيتمد أوبريشن بيوت بالدنيا هاي أوبريشن كي أتمد يعني جوان هيا تارجدي أمال لا كم يمكن كم يعني ما خبرني سبوي ما خبرني أمال وان هيا تارجدي بابورك ناقص وما ليه هاي قلت لك المقارب وحبي ربتين الأوبريشن سمعي صوت أضاق لك عرضت وعرضت دواي حدي عاد الوجود دل هاين هورتا محا مقارب كيالي إيري ذا صومالي مدقنا وارو حاد سلا عرضت مركاسة قاريقة عجي ريساي محي استوب أصوب سميري الأوب درود ميال خطر أو كوربا أو دي باورت مقود عكرتو أيا وحي الله بحضي سيكن الكيف ريش هذا سوا وحان كلها يا أختي وحان كهالي وفيسبوك أنا ومقع عاقنا إيسي بانكو هيدي كرا ماشي قد كنت هنا إيزي بانكو هيلي كرا بيس أوف كيك بي إلا تحاي لكن قوف رب دكو كو أديك سنة ينا إسكي اللو آخر إلهي كو لمهور تقيان أدون باتيك دون إلهي حكيس حتى أنا خطر ويكو بنان تحاي شارعي مخايدة كل يا تحاي إنا بعفس ويدي ستو أوبريشن كي اللغو صدرينا حتى كل باني ويدي إنا لله وإنا إليه راجعه وصو مالي وصو مالي ما كو قوف لكوش قايسان أيه ما قوف لكوش قايسان أيه فارس حضرة وحن كوسة وقاعدة بعد مين تايم قف قاس يضاء كله بام بحنا يا إن أتكشنا ركنت منه ولا سوي عدي الله هداك إلهي كبر هداك أنا عادي ما زمها وترك وشدية بسنتك بسنتك أوزنا وشدنا تها عادي ما أنت الروسية الدنيا كجرت وش حنا إلهي شدنا كود هبس شدية يعني لكن والله دول من الناس بعجيب دول من الناس بعجيب من الناس بعجيب وعجيب أمالي إلهي أنا قشر دول سماها قلبي قاس كفرة إلهي كبر آخر دي نون آخر وآخر يا أخ آخر ولا إلا هو ما أنا روحن كيابة تذكر مركب دنتان مسونا ولا هذا مايا هداي دنتان ذكوا دنتان خلاص مسؤول لا بنسي وحلت تجي سد وعمل كاعدة ما فهم إذا أي واحد شقي سطعي حوله إيه مال إيه كبا إيه إهل يخ راعي مالي هدي وحوار راعي وين كان راعي الهارو أنا قلت بقولك شعلت أبو قبتي صمام محمد بقبل اللي قلت لكن واحد قصدي إلهي بقبل dadka waxa sameeyay maxaad ka codsanaysaa ilaahay dirti wabaa waxa u sheegaya walaalayaalo ilaahay ka baqa allana xasuusta aakharna ka baqa inta sanad dhahaya qalad binaadanka waa ka dhaca magafa waa alle ma khaldan ba waa alle tooba ya rabbi du umbadiya ilaahay na afisna wadiisto umad islaamka shakhsi kasto qalad aad ka gashay afis wadiisto qaar bay soo haysta dad qofkii raadan waan ku cafinay ko dulmiyay oo dhibaato ku sameeyay way baqaya markaas waxa ka baqayno inaad waa daciif baad haday ko ku jiro halka kaaga hayo mindooda isqaar bas qabto ma ku dhamin fatu waxa afis ka waa damir qofka duu damir leeyahay damqanaayo waxay u yahay taas uu garanay qalad inuu ku jiro qofka bal dadka iki wixii ku jiro qalad ku jiro handaras saxan ka hor ay noo iskeen oo fara maasha Allah sabab ku soo galay roo xana soo gashay aqli baa ku soo dagay qoladan raacale raacale xil dumuk walaba tooke raacale marka aniga waxa halka uga mahadcelinaya walaashi amal oo si sharaf leh ugu soo dhaweeyay magaalada London haajiga horta u ducay haajiga asna kula soo halgamay isagoo hadda bas sida shandada maya haajiga waan ka soo tagay haajiga magaalada waxa uga soo tagay waxa ila jooga waa wiil walaalkay ahaa ilma adeer aanahay la socda amal haajiga ninka Soomaaliyeen saaxiibka haajiga magaaladii buu jooga khair allah isii allahna ii xafdiyo naxab sagay ilmahaygaba dibkana hayana allah naga dulqaado رحمت الله كل جرنا إلهي رحمة ده ينوز زيادة والرحمة ي رح رح راح هذا إلهي أنا أبدون خو سلام الله عليه هو نو خو سلام خير بانك يا جت هيك ولا شيء سي وحنا روح طبعا أنت هكذا قلت شرت فيسبوك ولا ريال دعاء من بلاب إنه دعاء وحنا ربنا هرت يا ده كلمة ده وأنا سنو صدقه صح رسول كان عليه الصلاة والسلام حورن شرت ذاتك هذين حتى مال هي سن لعقت وحما هو ورقدة سمين كل سوت هو ورقدة سوت شيء شيء حكت وصح وكارد ما أكل تد أما العلاش هذا قلي سامو يكلم مثلا محمد كيف سين سوي حبة ماذا خلاص مركا دون قفك ضدك أو ضدك دبعت سن لعقت وعوين حتى نوصل كلام من واحد ليه channel وين كوع ويا كلمة طيبة صدق كلمة ده وناك سونا خير قفتها هو ده وصل مرسام مركا واحد دوني ورا ليال إن خضر لو سود دعيه غير كده لو دعيه
حاجه ده صدق ده يدعي دعوين بان كبار وشرط انه الهي غلي وحا ودن الهي كسولو وهو يو قفل با هو يو والبا سومالو دو هو يو انا حتى هو هويدي ادق هو هويدا اسق هو هويديس قف مر كنت غارن وخ فيعن قبريسا لو عذابين او لو شدين حدا كان كان دخغله وانا يد عطسي لا تيماد قف كادين حسوسلين بقيد وحي عطسي وانا لا تيمادو waxaad ugu duceysaan inuu ilaahay maskaxdeeda ku soo duxiyo in Cabdul Qadir iyo caruurtiisa iyo Khadra ay tiraahdo ilaahay dartahay ugu cafiyaan oo anagu lagu hayo wadan anagu aasano anagu aan sharafteeda ay la cadarkeedan aan u mariyo maanta akhri aad meedidna wali badan yes la gubbaato gubadash ma fahantay laakiin inta ay wali xusuusta leedahay oo ayna garashadeedu ayna soo noqoneynin taa waxba looma qaban karo ugu soo duceeyay ina garashaas ilaahay ku soo duxiyo nin kan dare ee islaanta madaxa ka xadeena inuu ilaahay ka qabto isagii naagtiisa gowdis ku jirtaa dadna waxa ku jirtaa naagtiisa marka sixirka meedu ku baaleeyeen adeegsan mise dadka loo adeegsado anaga dadka kala who knows god knows dadka kala xiga qusaytayd u bay qusaysay you I'm wearing my own shoes ma shoes kala wax xiran baan ka hadli karaa may war taadun baa taadun baa aniga qusaysa marka waxaad yeeshaan ilaahay ka baqa hay amal wanda meel waxa imisan waxan ku haysin waan daale sadan iyo shan sano amal 35 years strong woman but very strong alhamdulillah laakiin maxaa strong ka anigu ma aha wax xikmad oo Allah ilaahay bay wata waxba Cabdul Qadirna kama halaabin caruurtiina ha iska dhibtoonaadaan laakiin maanta hadaan aniga caruurteyda ninkeyga aad naarto nalaga ma garanayo dhibaato inay nagu dhacdo waayo alhamdulillah shukran ya Allah ilaahay raxmadiisa iyo in kan waxa kuula tadaarbaya kaatunki aad aastay ba soo saaraysa insha Allah igu soo duceeya inaad heshid meesha ilaahay ii fududeeyo bas sidii ilaahay ka dhigo لا اله الا الله محمد رسول الله والله 12 years لا بي 18 سنه بس اس ادي بس اس ما حاجه اسي عقلي 12 years سنه غرو انت غدانه واي نب غرو انت غته واي وحان غدانه غريغا ان 2000 وحان غدانه 5 جون فرق الكاسنا واي حساب اسي maxaa ku kulfinaad aasti ma ka tan ugu dhiba lagu dhiga shaad jiclaatay baa inta soo qaaday ciid qodob caasay binaadam baa walaalay waxa la yaabanahay waxa aan la yaabanahay waxa aan la yaabanahay amaalay sax ana inta fargalkii nafsadeeda u aashaqay hada barfiiri ana aashaqay naa aashaqay aan aashaqay hatuurin baa wixii leeyeen qulubtayda hada moment way soo samaha hatuuri Khadra halkan waad kala soo bixi doontaa bari oo kale sax ayaan farantiga u aasay farantigaas dhibaatadan igu haya hadaan u ogahay baba aaseen key bal adigu waxaad eegtaa key gabadhayar waa tuuray aqtu sabab maalinta jimcaha qashinka jimcaha la qaadaa waa la kharjiyo ha qashinka aagad baan intaan napkin kuriday baa la tuuray key waa askrin baa qabta thank you baqaad ku dhibaad ma karatay okay maxaa waay walaalkii aanu dalbay qeyb walaal haaj haajad inuu aru haajiga uma ku dhajiyo walaal oo sheega walaalo walaalka ka yar wali basan waa iga yar iyo iga yar yaa waa London ninkii la socdo walaalkay masha Allah waa wadaad ma jecla kaamirooyinkii wax laga duubay waa saxmay oo fiican tahay iska soo fuwaya haye marka kiiran tar markaad tuurta xashiishku waa la qaaday kee inaan tar maxaa tuurta ku tuur ajaayib ajaayib waxa jirkeega ku jira maamulka wata that's what I believe hada markaas aniga aan farantiga gabadha tuuraayo haajiga uu ugu jiray Khadra Khadra farantiga qashinka kurid weeyir Cabdul Qadir qashinka kurid labadaba ma ana dagaysay ilaa yaa bari labadaba qashinka kurid mid ka baba go'aan ka soo gacay kana ma tuurayaa kan waa special day nabo waran oo idin soo qosisay iyo special inta wax la qosriyo tacal karo yadi u qabay wallahi asbara ma fi wallahi hoyas adban jilaba nika sana kala geey la taqaf mushkilad ma waxaan iska dhama waxaan iska dhamaanay waxa buu jiga wallahi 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 hoya ka fiican oo ka macaan oo ka raxmad badan ma jirin munafaqa sababi hasbi ya wala soomaali yana shaydaan ba ma mushay taawan ka afiyay laakiin hadda munafaqa sahabartaas miskiin taalib ku keen nobody else ilaahay waxaan ka baryaaya muraafaqaas oo ashin ilaahay ka qabtayada oo ku wajacel oo jarato firdaws la jacel ilaahay dhinaceed u soo jeediyo insha Allah aamiin ya rabbal alamin isagu caruur ma leeyahay muraafaqaad sheegaysa alle laba wiil buu leeyahay
هيا يوم حول الخاطر بدأت يوردن كاس كده ضارن كبرت على عيسى ما شاء الله ما شاء الله خلاص الله وعد خلاص خير الله سي thank you brother خبر بس الله أكبر جزاك الله خير كم هذا شاعر شو عاد وهلا أركينا شاعر بيني عسرية وعسرية thank you شاه مضحون كهيا بدوقين بحل مدا سويها يا شاه وكان واسكعب بينا شاهين ادوينا واسكرا علينا الحمد لله على كل حال امك سو قلنا سبحان الله كلمه سبحان الله يا رب ضبي كوهبونين باجرتي حب الله ما يابه مركا ان شاء الله باذن الكريم الى وان كبر يا هرت انا وامانهان ودها ولا دباتن كاسا امين دباتن دقدقه dibaatada ka saaro amiin xoog kaga saaro waliba amiin way dibaatada bin aadamka kuma waaray qofna dibaato inuu ku noolaado ma jecel qofba life uu jecel inuu life-kiisa aad ma qoto xoroshiisa la qabsado waa sax caalamkiisa iskala jaan qaado naxam laakiin marka noqoto sixir iyo balaayo la isu istirxay ma fiicna wax subxaanaysa wallahi billahi sixir kuna ma buu wanaagsana ma fiicna ka ilaah subxaanahu ta'ala quraankiisa waa dardaaranka kala aanu sheegiyo umada islaamka waxa weeyaan wadaadada ka hadlaya wadaadada ha qaadanina lacag quraanka ilaahay ku qaadanina quraanka ilaahay lacag ha ku qaadanina shakhsiga markuu caafimaado oo waxa uu rabo uu helo isaga baa idinka farxinayaa it could be inta aad weydiisanaysaan saddex jibaarkeed ama afar jibaarkeed uu qofkaas yeelaysiiyo ha waa bad oo garasho garasho waa garasho ma aan marka kalaamullaahi la gataa aan waa ka soo horjeedaa sadaqaysta quraanka quraanka sadaqaysta ها قف مركو عاف ما ذلك كسوق إنه إذا كفرحين صرت هذا الأمانة حنون صنتها صح واد عاف ما دب شيخ قرآن كوي آخرية كوكتو في واد كفر حنا يسا إلها بقول هذا كفر حنوي لكن مركو اللي قلناه سو بود سو بود بود وهذا نقاله هاي سنين سبحان الله وان نحيسا لا إله إلا الله ومد عشي وتاس والله سوا وح لقي عاب هذا وذات كان شيخ عبد الحق waxay quraan kii soo kuco shan dad kama qaato isaga ba siiya ba dadka qaar kodmu ku khayaab gabar hadda indala oo la yiri jin baandhihi eber ka dhigay oo hooyada uu kaanta hotel buu ugu tagaya mesh hotel baa idu degana waxa abdullahi buu kuma lahayn ilaahay buu shaqaysta ninkaas indhihi markay gabadhu isna $100 buu siiyay oo US ah isaga ba siiyay isaga siiyay oo yiri adeer waxaad ku gabo dadka aakhir la shaqaysta شيخاس وح كنا كم ليبان الأمالي عواط إلهي صدقت الله وعند القرآن يسخر رئيسا يا شين اللي قال والعدو أنت مليان وبوفنا يا إيك وسشين إنك ربي طب إن بس نسبيك سمايا مركان روح نور الله هذه عودة دنا ومضى قلنا حق قلنا حريستا قلنا دعية لعقنا هكا قاضننا كلام الله هنا هكذننا سمعنا والله بالله هذا الكلام لا قطع وعد ما هين لا قطع ما هو حب كلام الله كلام الله خوف ربك شيخ ياشو قمر كم مساكين ترى الذهب كيف فرطان ذهب محاد إسا محاد بانك وبجرة محاد سكسي هرسي سي محاد كويا لا متكسب بري واحد لا كل ما مرة وين الشيء ما يشيء الشيء شن دمرة عرب العقوة ذي الذهب يا ضوء الضع شيخ خاص أم حبيبي شيء يا شيخ والله قرآن بنا صار قرآن ما تقول آخرين كان عضوي يسوع الله لا يقرني بس إذا تضبعت الناس ما دوحة بقول بس ما دوحة سيريس بس ما دكاتو نوحين نوحين هذا أنا صفر نوحين الله نقضى عروري نوبة هنا سيء وكا نين درك سر وتيس بقاعد لو يسجى بعلاش شاك كحقر عروري سيبريو ما لك لو قلت ما لو قلت نصاية وهو مرقدي واكي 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 مرقس مرقدي بسم الله قريه يسي وحسي عروري يسي كالقرى يو تم أكو كاقابي أدقنا كاقب حيسا كربدي حنون كاقب حيسا وضربتنا تكو عثمان أدقي إلهم حول حي لا بين الله وبينك حجاب لي إلهي يجي حيقا ما أنت قفنا كان كو آخرنا يا قرآن كو آخرنا يا قرآن ما أدوه ما إساق ما محوية حالة قسمي بلاي مسؤولية قال يا ما هو اسمر دوصة يو كاتش يو حارة كان عن كان حقا لأمالي نعم إلهي تدخلوك لكرامي آدي قفكم مركو والإلهي هنا تفتيس والكعضاء وصح
أنا حتى فيسبوك واحد كتير ضد عافمات خبا أو مسكح دي عقلي بدنك بقى عافمات خبا أو والله أو بالله أو طلع قفكر ولا دود عيبة سقو عافمات خبا كبح ماشاس صدقيني أختي في الله الله أكبر أنت ما كشان بقول باين الضعون ليس والله وحل هو أما أنت كلا سخرنا سكبضنا أنت قلبي كد عيني سخرنا سكبضنا الله إله خير بن آدم كسكو ضمد ما absolutely أنت شريرين ترى هرت إنها برضه قصة بن آدم وصح. لكن أنت قلبي كد عيني هل كعبو كن هل كعب فيوم وكب دين وكب بحر كواسنا وحلينا حتى أنت كبوكا الله يدي سو هذه ما حمان تطور رشان تطور رشان وعمل شيطان والد في عم بعد ما أركيسا ضد في عم بعد ما أركيسا تربية في عم بيكو صور بيكو لكن هو نوع من الحق ومن الحسد حسد قلنا هو ترايو يا أخ يا واحد أنت قلت شنية عذاب عذاب تيا قلعي حسد يا لدوني إني عذاب تمرناتو تنظروا بي ما يقرية وبانتا يقرية وبانتا وحب بانتا قريش يشو إكاريسو يقبطو وفاير بلاي صدق بحنت يقول كنا ما بقول صار أسبوع نسيل يقولوا ده لقصة على لقصة على ولا هذا ما حاسس هذا ما لين تي واحد قصة ما يصير ولا ألكا ها أدو ولا ألكا قصة ما يصير أي نو بتاع ها أتكد أتكد ليه ما درس كتو كان يسكت ليه ما أنا بحنا فارق إن غالي الموضوع شوف نيجي أروح لك يسوي شقين يقول لي طريق لقى قاع صح قارع شو لحف أكل والله أبو سوين أتكد أتكد يسكت ليه أتكد أتكد يسكت كل تاني كراونا ده الله ما في أنا ضد بضم بحتا حكومة ضد بضم العربية سواء ما لبا نقطة مركز عاد ضد بس كهاي إسطنبول هاي أبو راي نفتنا كسر وياي نفتي نوسي حرية نوسي دوا أو كل عذاب إفكي إفكي كل عذاب آخرنا ودي بطلع الطرش كراني ما درج الله لا يوفق خبير حيوان كحتى بني آدم كنا الدلما حيوان كنا كنا حيوان كنا جبناه وحصلنا ووضع وعقوبة صعبة كاتتك وحصلنا وحصلنا تحاقدين تحاقدين ترى القرآن خلقوا شغوا ويبوحان صح ويبوحان بني آدم حد كشيء رسول كان يسوع بنا عليه سلامة وحكي سمين ترى وادي أركان كنت كنا رايح حتى لوقو بتري وراي يكون شو بتري من حيطة يعني أبسط على وشي وصق دي دي جحبو كذا دي ترى أبسط والله كذا كذا وحنا حوايا وعقوبة رباني والله ما ورن والله مرة يا وحنا نبنا والله والله خواف إن أربع حنوك يعني سكون أحسن إيه لقى ما حد كرام تقول يا كل اللي كان اللي محمد يسعنا وحير يسعنا مركا حبيبتي وحنا دعينا يا مانتا يسوع دعي أنا وإني دعينا يا نبنون دعادي سويك عدا وقاعد أدي مركا إذا مسافر نوانا وانا نبنا هاي يسوى الدعية أنا وأدي الدعية يا أنا خرت الدعية خرت الدعية المسافر مستجابة مستجابة نعم ديارد ما كسأو كرت ولا الخضار هذه ولا كسر عذاب مرك صار ديارد إرك أوقشوا بصلاة المس بعد المسافر خلاص واحد عش أردن يد جلنس أبسلو إنه لايك هذا ولا بعد المسافر يوحي اللي يصا يصايب أنت ولا أفرن صح مستجابة أبسلو وسمايا وأنا سمايا يا إذا كان يسوى الدعية إذا كان خير كنا الله يدسي aad baan idin jecelahay anigu ina insha Allah taala in dadba sheekada ku deeleyna iyo mar dambe aadan ku soo noqon doono mushkilad ma waxaan idin sheegay kala walaalayaal dhacdooyin fara badan oo xay soo baxay mushkilkii adduunka ku jir jirnay inaan magaalada Hargeysa joogtay ugu tiri 8 caruur aan haysta in ay yaroon dhalo 8 jir laga kufsaday oo 4 baa loo xiray 6 jir baa la kufsaday oo walaay xiray aan telefoon isku sitaa hadda halbaad halo salaam aleekum hello السلام عليكم اد مخصوص سلام يا ولاشي مع المقعى اد بنكون مقلي ايانا اد بنكون مقلي وكسو دوين يا ولالين برامج هذه لقيب قادم لهيد برامج كوكو دافي برامج كوكو دافي ورت فيسبوك غير هدا غيسنا برامج كي دماي دور كاوين كي وحترك بلشه الصومالي كبري فيسبوك كي دغيسو قصدو وا 72 سنه وحي سعود وحي مكان لو سرحي ما وحي يرمها لا غا شيكين كلو كوسو دمين كلو كودر بان فدي شهر بان فدي كود برامج كا برامج كا دوخ دوخ وحي كوسخرتو دما نبرسواشا او جيبو سو يرو فوده نو دسكو حي ساد كو اوغاتين سو دوخدا كوسخرتي waa loogaada bayadaan cad iyadaan qiratay dibku markii dibku naga batay aan weydiinay baan nero dib nooca saranay oo jima nooca waa qurumahay ka tiray way qiratay wallahi aan waa qofka weyn ilmaha laakiin waa safar garoobiyan waxay ka safar garoobay waa ilmaha aniga وعروت ولا وحبرش رمى كتك يعني جامعة دي وكتك يعني شقيستان مرة ما هو ورد الآن وإسكدي بين الحمد لله على كل حال مرك إن شاء الله
way qanan ma sha Allah way qanan way qanan way qanan in sha Allah habibti no soo duceeyo wala shaydi in sha Allah wala shay jazaka Allah ada mudan wala shay thank you abayo hay maan واو الله يشاين وليد الدادي ما شاء الله ودار بكري شكرا حبيبك خير بعدا خير بعدا الحمد لله هي ولا شي قال ما سنت ولا لا انا ما تحت قرار بيقول تشك خير خير حبا واخر بعدا تا واخر لا بدك سبال بينه يا لين مشكله ما مشكله ما مشكله الحمد لله رب العالمين الله وحنا كبرينا ان انت دباتها هيستين دباتها يسكن غير سما معنا ما لقدها قلنا كل مره حقك عنا ماشي ودعنا خلاص انت سوق دوينا سمها واسوق بكفيني سوق دعيه ولا اسود دعيه ولا الله ان شاء الله تعالى الهي كقاده حنونك ودباته الهي كقاده امي وحلبو كدعنا قفك ما هبارك الله صدق ما هبارك الله اسلام 89 جيره ما هبارك الله انه الهي خاتمه صفيعان وغرغو ان حيت دباته المسلمين انت ساحرين تان انت الهي اسكو سودا اوريو ridiga gas ku qabtay isku wada gubo kulli akhri soo wal gud meel bal gud gubay masaxirin tan la idin gubin hadda ka tanaasay dadka caalam qayb ka sheekeyay waxa saa kugu dhacay ila aheyn aheyn wax sheegshay oo goon ka yaabta qayb ka eegay balaad ayaa rabbi hadda dhahay waa furanta toobad waa banaanta Allah waa banaanta been ma saaxir hadda mid saaxir weyn oo suudaani aha toob u yiri subhanallah oo toob keenay ha haye marka toobad waa banaanta inuu janna gali inuu cadaab gali Allah waa aalam waar taa awliya lana ma sheekay wax sheegi karaan mal anbiyaad ma sheegi karaan waar laakin toobada way banaantahay tooba ya rabbi ku dadaala toobada halka hala tooba keenay dhe ha toobada toobada khalad uu dhaca binaadam beenu waar ilaahay baan khaldan min amaal baa u taarmaan saxay amaal ilaahay baan khaldan min waar no had ila subhanallah taas ma cid baa u baahan oo hadana ummadiisa iska xaraantimeeyeen u dhibo annaga baa sidibayna ilaahay hadaayada ha masiin fitna annaga fitna ilaahay nagu aas askarku waxa soo dhaalaaleen intaas aan ku soo gabagabeeyay insha Allah ta'ala aad baa jecelahay labada arimood aan sheegay inanta lix jirkeed inaga lagu kufsaday oo dhibaato ku dhacdo inaan iska reermiye iyo qiso kale soo dhacdo leedhiyadana in oday xildhibaana xanuun qaadsiyay HIV gabar kale buuxa waxa la maqlay soo sheegay waxa la maqlay kula maqlay dulmi farbadan baa dunida ka taaganay bal iyaga kana ku atabaraad baa insha Allah ta'ala oo ururna inanta Saudi go'lo waa taagay tirkeed muuqda dhamaan انتي دوار صدقتنا ونودنا ان شاء الله تعالى تانا يقرا قيب قات ان شاء الله تعالى ان شاء الله هذا انا خبره دي هذا ولا جرا صدقه ما شاء الله ما شاء الله ادوك ولا هذا امين افك وحك هايس اخر وحك هايس كبدا ابسولوتلي بقولك هذا شد بهذا كنت تورتي ملك تورتي والله ما لي ما شفت وادرا وابا انت كو سعوده بقى صدقه اي والله الله غضب ربي الله على ديسه بس صدقه اختي سموك هذا مش سعوديه maanta aniga talaagada waxaan galiyay quraar baan galiyay biyo cad oo baraf ah soo qaad baan sin bash waka aniga qacanta ugu haya salaam walaal qacanta qacanta quraar di ugu qaxday ka bismillaah bismillaah yaa arkay quraar ku soo waran arkay quraar qaal iyo qurux baan saar meesha waxaan cabbi ino indhahayga saar wala talaagada ku sii jirto talaagada ay ku qaraxday hidibkii wuxuu dhon kooda jiray ku wad qawaa waa wax fuu fiicanta waxba ilaahay ku soo waday sharki soo socday ba ilaahay hadda bal fiir shaabana loo keenay dam bakeer dhan baan u gab ka siinay waxaan اخي والرحمه انت ادي كوغو دحي لاي وحاس دريا كو قحا يا ددي اوردر سياده ددي يس يا يا ثانك يو دالي وكان وين كنتينا كنت شاله انا قدات كان وي هاف ا نابكن ثانك يو لا بس حدودي بلا قدر ما انت نغو دحدو غاجو غاجا اد بايدين سلامه مره ان شاء الله تعالى سي شير قري ولا ليال خضر لو اسو دعيه سي غارا الا كان ادو قف سو سفر يا عيار ما هي خضر انا انا وحايد لي خير الله يدين سيو الى هايد حفظيو كينا دي برنبك الله كا قادو مدكي مراد لمراد كيس الله اسهلو اخري عدونا الى هي دنبك انها دافو جنات الفردوس اسكو اركن الله نغا دغو الى هي ان ودا درجه يام لا يحي حاسد الله قبطو حدي اسو هذا اسمين الى هو سو هذه السلام عليكم ورحمة الله وبركاته أنا إذن جعل أمال كيسو إذن جعل الله وحيد الله هاي أنا وحيد الله ولا لا يال لبدا عرمودا دين سو الشريق غرس وقيب قاتا إن أنتي جوكتي سعودي غنوا هل كبولي كحن بنت هاي أنتي هبلو صدرين ومو هيا والأمري أنتي كرانا ورد إلهي كعب صوضو إن أنا أورونا يا تا سعودي غنوا كوكا لأيكا مقعدو دي تلفونو دي سو قري تاني غرس وقيب قاتا وحدواني ولي برقى سعودي غنوا عربا جوكي دي إلهي boqol ginnahaad boqol dollarnaad ee waan intay ugu kaalmaysan walaalo telefoonkayga Facebook uu ku jiraa in xagga xitaa messenger-ka ay ugu soo qori doontaan
daad baad in jecel aan uga maalkeysa wiiga dambana barnaamij qurux badan baad in soo bandhigi doona khadrana waxaan doonayaa inuu ilaahay subxaanahu wa ta'ala safarkeeda safar salaamo uga dhigo aamiin xabiib inuu ilaahay subxaanahu wa ta'ala xanuunka ku haya iyo dhibta carruurtaada ku dhacday iyo irankaaga dhintay iyo sixirka lagu adeegsaday inuu ilaahay subxaanahu wa ta'ala london aad kaga hadhibba dhibtaas aamiin ya rabbi ya rarka iyo culayska ku saaray shidada ku saaran oo ninkaaga iyo carruurtaada nolol fiican u raaxo insha Allah biidni kariim aad kula raaxaysatid aamiin qofal boodi bana ilaahay dhibta ka saaro aamiin adduunku waxaan ku noolaa wax yar inaan ku raaxaysano aynu macnahan maalin walba aynu caafimaad ka helayno leen alxamdulillah koobiya ku cabeyno wax ka qurxin laakiin hadii la isku dul taagnaado oo qofal boqof dhabarka laga saaro oo qofal boqof xaasid la daba dhigo inaba alxaasiduna ikhlaso xaasid ku dhamaanaya inta fiicanna waa soo haraysa marka xaasidow inta xarigaaga la goyno fakaro adu is-eeg dadka ay u qodaysaan godadkana ku dheerayna godadka laga yaabana adigu gudigeeda adoo laalaabaad ku dhacdide intaas aan ku soo gabagabeynaa insha Allah tacaala xaflad baanu ka qayb galeynaa dadka kala nocno caawin dhex galeynaa waxba isku oranayn iska baashaalaya koo koo iskooda baashaalay caalamkoo dhan iska baashaalaya qof qof ogi ma jiro qof qof la hadlaya ma jiro qof qof kale wax ma jiro qof walba tiisu ku mashquul yahay tiisu ku busy yahay marka waxaan doonayaa walaalayaalow inaa ilaahay ka cabsoono insha Allah tacaala si soo ducayno wax khayr qaba ilaahayna siiyo idinkana idin siiyo caafimaadkeena oo badiyo inta dhibaatadana ilaahay soo nooga qorto gacantana ooga qorto shaar garay billaah calaykum aad baad in jecelahay barnaamijka doorka weynkan soo geliyay facebook gana sii shaar garay si qasada loo arko dadka xumaanta wada iyo dhibaatada wadana ay dhibaatada u joojiyaan iyo qalqalka ay dadka gelinayaan bini aadamka ilaahayna ilaahay baa abuuray hadduu ilaahay wax siiyay caafimaad ha noqdo maal ha noqdo caruur ha noqdo cilmi ha noqdo shaqo ha noqdo ilaahay baa siiyay idinku meed museen qofna museen haddii qof loogu dhiibo laa nafta qofka boqol goor buu dili lahaa maalintuu ku celcelin lahaa laakiin ilaahay subxaana wa tacala gacantiisa weyn tiisaan lagu dharga ilaahay baan laga codsadaa waxba la weydiistaa laakiin bini aadamta lagu soo joojeysto lama dilo saasaan kusoo gabagabeynaya aad baad idin jeclaan meelkaysa waxaan leeyahay maalin wacan habeen wacan waqtigada soo gaadhaba sidaa iyo babaay kutanakh